سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجي ابستدالو زيناتات حدا قبل علوات مرحت حماس اب اسرائيل سلامويان سبات هاي قتلنا نكبل اب قاله محتت هيبو زلو مغلصي حدا اسرائيلاو منستر هاغورو اب قازا نيوكلير كتقم يدحر مبالو نغزيو كاب سلطانه تعالي مهلاو اسرائيل دحر كوينات حافشاو صتا خطقواصصرو مخانا نتانياهو مزرابو بزعبه من سحاب هاغراويت غانتا ايرترا كمصاري قطمات وانچ عالم 2026 وصي زلو زينا اب تግራይ امزازم فتنا 10 تخلت كفلي لعل 66 مئتاويت ناب يونيفرسيتي زوتو وصيت مركابهم مغلاصون قالن زتقالك خونيو ابزا چانل دما ناي وتر تخاتاتلتنا مخان سبسكرايب كتغبرون نتاناي دول ملكت كتطوقون بخبري يقدمكم ابزا حلفه قراو معلتات هاغراويت غانتا ايرترا كم مصاري قطمات 2026 كتنسحب مدبات كم زلوان ابتي بحموس 16 حدار انصار موروكو زلوا قطم دما كتساتف كم زي كونت تتغلص خوينو حجي دما حانتي افريكان انتليجنس تبهل معكن رخيبيو بزبلو تحابريتا زرغحتا بزلا زينا بريزيدنتي فيدريشن كوعس اغر ايرترا باولوس ولد هايمانوت هاغراويت غانتا ايرترا مصاري قطمات وانچ عالم كتساتف دليت كم زلوا يغون بر كوميشنر منستر سبورت ايرترا مدى تغلى تتصوت هاغراويت غانتا ايرترا ابزغوشل اوان عقبه كيحاتو كاب زلو سقات تا هاغراويت غانتا كابت مصاري قطماتان صاحبه تا هاغراويت غانتا بمغاطمتا بفورفيت كتسعر يدفع مهلاو اذا معكن صحيفه بزعبازي من سحبني هاغراويت غانتا ايرترا بزملكت بناي موروكو معكنات يزرغح ابزلو زيناتات اسلطانتا اب وانچ عالم 2022 تاريخ السرحت هاغراويت غانتا موروكو زخونه وليد الركراكي اتا نسوز مرح هاغراويت غانتا موروكو مدلوات غيرا كنسا اتن اغراو قطمات تباهيل زوهاب عرفتنا يتصاوتي بزي زخونه ነገር نخي حلف من سحاب ني هاغراويت غانتا ايرترا بفيدريشن كوعس اغر موروكو مولو بمولو مسترغاغص هاغراويت غانتا موروكو مسكالا هاغر تغطمل منغدታት كاب حج جميرو يناد مهلاو صحيفن علوا كم ذكر قدم حج تصاوت هاغراويت غانتا ايرترا اب زخدو هاغر عقبه حاتيتم زفلط خوينم ابز حلفو 48 اوارح هاغراويت غانتا ايرترا مزرت حقታት فيفا حمشت علاويان صوتات بزي مكيادا بتي اهغراو فيدريشن كوعس اغر عالم زخونه فيفا كابتي ورحاو الزرغحو مسالل هاغراويان غانتاتات تقليلو كاب زرزر اوصيوا يزركب ابتي فيفا زوصو مسالل اتامس ايرترا خدقطم تمديبلا صنه هاغراويت غانتا موروكو كاب افريقيا اب قداماي درجه خدقمط انكلا كاب هاغراويان غانتاتات عالم دما مبل 13 درجه تقميطا ايرترا اتا انكو ابز مسالل كتاتو زي كالت افريقاويت هاغريا كوينا زلا اب تግራይ ابز حلفو ورحيم مزازم فتنا 10 تخلت كفلي كمونغو زوسد تمهارو لعل 66 مئتاويت ناب يونيفرسيتي زوتو وصيت كم زمصو بصحفت اتكلل افريتو اتفتنا اما جمرتا ورح تقمتي اب تግራይ ابز ركبه 4 يونيفرسيتات كم زتوهب ذكر كوينو كاب 24 تقمت جمير دما اتو وصيت علاو كوين لا لو وصيت زمصو بدرجه ايثيوبيا ناي كالاي درجه هاغراو فتنا وي ماتريك كاب زوسد تمهارو كاب 50 مئتاويت نلعلو وصيت زمصو 3.2 مئتاويت طراي مخانم منستر تمرت هاغر مغلاصي يذكر ابتي بوزحت تمهارو زودقوا لفتنا زلعله نت بزمزغبت تمهاريت كاب اديس ابا خوينا 640 شعتن كاب 700 امزغبا نيرا تنتي 10 تخلت كفلي لعل 600 بممصا اب تግራይ دما مبزحتهم تمهارو فولي بيت تمرت قلامينو زخونه تفتنت 10 تخلت كفلي لعل 600 بممصا كم زحلف كفل تخيل له وصيت نيتي اب تግራይ دحر 4 عامت زتوهبه ناب يونيفرسيتي زوتو هاغراو مزازم فتنا 10 تخلت كفلي ازرربك وين ركب كوينو منستر تمرت تهاجر زاغيت بزعباتو وصيت علاو مغلصي اي هابنالو افلم حدار 2020 زتولع كينات تግራይ ابتكلل سفيح مفنقالن عنوته ناسيبو سرعته تمرتي مولو بمولو دويلو كم زنبره ذكر كوينو بسنكو بمليونات زغوصر قلعو نلعل 3 عامت كاب تمرت كم زبوخرون عسرتات اشحات تمرتي كم استحرمو من صبصبات يغلصو اب كال كفالات ايثيوبيا 3.2 مئتاوي طراي محلافهم اب قمت بمئتاو كابتم اب تግራይ نتم بدوتا تصاويرم استفتنو تمهارو استات 67 مئتاويت ناب يونيفرسيتي زوتو نت بمركابهم ازاربا ارست خوينو شفنه خركب ترايلو لعلوي مرح حماس ابتكو جلو بشوعات تقمتي ابلعل اسرائيل زفصم متقعتي وتهدرات انبر السلامويان علامه كم زي قبر بمغلاص نقتل السلامويان افلطو كم زي هب تزاريبو موسى ابو مرزوق مسمع كن زينا بي بي سي ابز قبر قال محتت دق انستيو حصاناتن سلامويانن كاب علامه وصاي تغيرم يميلو مغلصيت العلوي بعلمزي مستعو طقات حماس نزي تعاطقو عبيتن حصاناتن قوتلن كلو زرينا فيديوهات مرداتا كن زصرريو اسرائيل ابتبشوعات تقمت استفصم متقعتي زوزحو
ሰላማውያን ሰባት ዝርከብዎም ልዕሊ 1400 ሰባት ከም ዝተቆትሉ ገሊጻ እያ። ኣብቲ ብሓማስ ባዕሉ ተዘርጊሑ ዝነበረ ቪድዮታት ድማ ብርክት ዝበሉ ኣብ ሓደ ፌስቲቫል ዝነበሩ ሰላማውያን ሰባት ዝርከብዎም ሰላማውያን ሰባት ክቕተሉ እዮም ተራእዮም ነይሮም። ምስ ግብሪ ሽበራ ብዝተሓሓዝ ሃብቱ ከይንቀሳቐስ ኣብ ብሪጣንያ እገዳ ዝተገብረሉ ምክትል ፖለቲካዊ መራሒ ሓማስ መርዙቕ ድሕሪ እቲ መጥቃዕቲ ምስ ማዕከን ዜና ቢቢሲ ቃለ ምሕተት ዝገበረ ዝለዓለ በዓል ስልጣን እስላማዊ ጉጅለ ሓማስ ኮይኑ ዘሎ። እቲ በዓል ስልጣን ሓማስ እቶም ኣብ ቃዛ ጆሆ ተታሒዞም ዝርከቡ ሰባት ብዝምልከት ንዘቐረበሉ ሕቶ እስራኤል ንቃዛ ትድብድብ ኣብ ዘላትሉ ክሰድዎም ከም ዘይክእሉ ገሊጹ። ብሓማስ ዝመሓደር ሚኒስትር ጥዕና ቃዛ እስራኤል ካብ ዝሓለፈ ወርሒ ስርሒት ካብ እትጅምር ንድሓር በዝሒ ዝተቆትሉ ነበርቲ 10,000 ሰባት በፂሑ ከም ዘሎ ይዝገልጽ። ሙሳ ኣቡ መርዙቕ ኣብቲ ቃለ ምሕተቱ ነቶም ጆሆ ክንፈትሖም ኢና ግን ድማ ጎንፂ ደው ክነብል ኣለና ኢሉ። ንሱ ብዛዕባ ናይ እስራኤልን ሩስያን ዜግነት ዘለዎም ብ7 ጥቅምቲ ብሓማስ ተጫውዮም ዝተወስዱ 8 ሰባት ጉዳይ ምስ ሰብ መዝር ሩስያ ንምዝራብ ናብ ሞስኮ ተጓዒዙ ነይሩ እዩ። ሓማስ ብኣሜሪካን ዓባይ ብሪጣንያን ሓዊሱ ብብዙሓት ሃገራት ግብረ ሽበራዊ ጉጅለ ተባሂሉ ተበይኑ እዩ። ንሱ ብተወሳኺ ነቶም ሒዞሞም ዘለዉ ጆሆ ክፈትሕዎም ከም ዝኽእሉ ክሕብር እንከሎ ንቀይሕ መስቀል ክነረክቦም እንተኮይና ግን እስራኤል ኩናት ደው ክትብል ኣለዋ ኢሉ። ብዛዕባ እቲ ብ7 ጥቅምቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣጥቢቑ ዝተሓተተ እዚ ሙሳ ኣቡ መርዙቕ ዝበሃል መራሒ ሓማስ መራሒ እቲ ወተሃደራዊ ክንፈ ዝኾነ ብራጌድ አልቃሳም መሐመድ አልዳይፍ ዕጡቃቱ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት መጥቃዕቲ ከይፈጽሙ ከም ዝኣዘዞም ተዛሪቡ። ይኹን እምበር ማዕከን ዜና ቢቢሲ ኣብ ሕቶኣ ኣብ ቆቢዕ ዕጡቃት ሓማስ ካብ ዝነበሩ ካሜራታት ዝተዘርግሑ ናብ እስራኤል ዝኣተዉ ኣባላት እቲ ጉጅለ ንዘይዓጠቑ ሰላማውያን እስራኤላውያን ዜጋታት ኣብ ውሽጢ ገዝኦምን መኪኖምን እናቐተሉ ዘርኢ ምስልታት ኣመልኪታ ንዝለዕለዋይ መራሒ ሓማስ ኣብ ዝሓተተሉ እዋን ሙሳ ኣቡ መርዙቕ ግና ነቶም ሕቶታት ብቐጥታ ክምልስ ኣይከኣለን። መራሕቲ ፖለቲካዊ ክንፊ ሓማስ ብዛዕባ እቲ ወተሃደራዊ ክንፊ ዝፈጸመ መጥቃዕቲ ምድላው ኣብ ዝግበረሉ ዝነበረ እዋን ይፈልጡ እንተይ ነይሮም ሕቶ ኣብ ዝቐረበሉ እዋን ድማ እዚ ምክትል ፖለቲካዊ መሪሕነት ሓማስ ዝኾነ ሙሳ ኣቡ መርዙቕ እቲ ዕጡቕ ጉጅለ ማለት እቲ ወተሃደራዊ ክንፎም ዝኾነ ብራጌድ አልቃሳም ምስ ፖለቲካዊ መራሕቲ ክመኸር ኣይግደድን እዩ ኣድላይ እውን ኣይኮነን ኢሉ። ኣብ ቀጠር ዝመዘበሩ ፖለቲካዊ ክንፊ ሓማስ ብዙሕ ግዜ ካብቲ ኣብ ቃዛ ዘሎ ወተሃደራዊ ሓይሊ ዝረሓቐ ኮይኑ እዩ ዝቐርብ። መንግስቲ ብሪጣንያ ኣብ 2021 ንፖለቲካዊ ክንፊ ሓማስ ግብረ ሽበራዊ ክብል ዝበየኑ ኮይኑ ሓማስ ዝተሓላለኸ ግን ድማ ሓደ ግብረ ሽበራዊ ጉጅለ እዩ ዝብሎ። መንግስቲ ኣሜሪካ እውን ንሙሳ ኣቡ መርዙቕ ኣብ ዝርዝር ዓለም ለኻዊ ግብረ ሽበራውያን ኣስፊርዎ እዩ። ካልእ ምስ መንጎ እስራኤልን ሓማስን ዝካየድ ዘሎ ኩናት በዘተሓሓዝ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ነታንያሁ እቲ ኩናት ምስ ተዛዘመ እስራኤል ንዘይተወሰነ ግዜ ሓፈሻዊ ፀጥታ ቃዛ ኣብ ትሕቲ ቁፅራ ከተጽንሖ ምዃና ምስ ማዕከን ዜና ኤቢሲ ኒውስ ኣብ ዝገበሮ ጻንሒት ተዛሪቡ። ንሱ ኣብቲ ቃለ ምሕተት ንሓማስ ካብ ቃዛ ጠቕሊሎም ንምጥፋእ መደብ ሒዞም ይንቀሳቐሱ ከም ዘለዉ ድሕሪ ምግላጽ ኣብዚ እዋን ብሓማስ ተታሒዞም ዘለዉ ጆሆ ከይተፈትሑ ንግዚኡ ይኹን ሓፈሻዊ ምቁራጽ ተኽሲ ከም ዘይቅበል እውን ተዛሪቡ። ይኹን እምበር ከምቲ ቅድሚ ሕጂ ኣብ ዝተፈላለየ ውግኣቶም ታክቲካዊ ዝነበረ ሰብኣዊ ሓገዛት ንኽኣቱ ዝተገብረ ናይ 1 ሰዓት ወይ 2 ሰዓት ምቁራጽ ተኽሲ ግና ክገብሩ ከም ዝኽእሉ ክዛረብ እንከሎ እዚ ኸኣ እቶም ጆሆ ተታሒዞም ዘለዉ ክወፁ ወይ ናብኦም ሰብኣዊ ሓገዛት ንኽኣቱ ኣብ ጥቕሚ ክውዕል ምዃኑ እዩ ተዛሪቡ። ከም ዝከር እስራኤል ኣብ ቃዛ 38 ዓመታት ድሕሪ ምጽናሕ ኣብ 2005 ጠቕሊላ ወፂኣ ነይራ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ሚኒስተር ውርሻ እስራኤል አሚቻይ ኤልያሁ ሃገሩ ኣብ ልዕሊ ወሽመጥ ቃዛ ናይ ኒውክለር መጥቃዕቲ ከተካይድ ከም እትኽእል ገሊጹ። በቲ ንብዙሓት ወገናት ዘሰንበደን ዘገረመን መግለፂ ዘይተሓጎሰ ቀዳማይ ሚኒስተር እቲ ሃገር ቤንያሚን ነታንያሁ ድማ ነቲ በዓል ስልጣን ንግዚኡ ካብ ስልጣኑ ኣውሪድዎ ከም ዘሎ ኣፍሊጡ። ሚኒስተር አሚቻይ ኤልያሁ ሃገሩ ንወሽመጥ ቃዛ ብኒውክለር ክትድብድብ ከም እትኽእል ዝገለጸ ዝሓለፈ ሰንበት ምስኮል ባራማ ዝተባሃለ መደበር ሬድዮ እቲ ሃገር ኣብ ዘካየደ ቃለ ምሕተት እዩ። ንሱ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ቃዛ ኒውክለራዊ ቦምባ ክትድርብ ትኽእል ድያ ዝብል ሕቶ በቲ ጋዜጠኛ ምስ ቀረበሉ እወ ሓደ ካብቲ ተታሒዙ ዘሎ ኣማራጽታት እዩ ክብል መሊሱሉ። ድሕርቲ ኣዛራቢ ዝኾነ መግለፂኡ ድማ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ነታንያሁ ኣብ ዝርግሖ ሓበሬታ አሚቻይ ኤልያሁ ዘስምዖ መግለፂ ኣብ ክውንነት መሰረት ዝገበረ ከም ዘይኮነ ድሕሪ ምጥቃስ እስራኤል ኣብ ልዕሊ ወሽመጥ ቃዛ እተካይዶ ዘላ ኩናት ንኣህጉራዊ ሕጊ ብዘይጥሕስ መንገዲ ክትዛዝሙ ምዃኑ ኣረዲዩ። ሚኒስትር ምክልኻል እቲ ሃገር ዮአፍ ጋላንት ብወገኑ በትዊተር ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ በዓል ስልጣን ንዘስምዖ መግለፂ መሰረት ኣልቦን ዘይሓላፍነታውን ክብል ድሕሪ ምቅዋም እቲ ጽቡቕ ነገሩ ግን እዚ ሰብ እዚ ንሃገራዊ ድሕነት እስራኤል ዘይውክል ምዃኑ ብምባል መልሲ ሂቡ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።